بسم اللہ الرحمن الرحیم۔ اے وارث سائݨ دے ویہڑے دا، سݨ مومناں دی فریاد اے۔ اوہے اڄڑے ویہڑے وس پوون، تھیوے سائݨ دا گھر آباد۔ جیڑھا 40 سال ریہا رت روندا، کر بھیݨ دا برقع یاد اے۔ تیݙے آوݨ تے اڄ خوش تھیوے میݙے پیر دا پتر سجاد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ توجہ ہے۔ بی بی آہدی ہے، میکوں پک تھی ڳئے، توں نئیں بچدا، مخدوم حسین بھرا اے۔ میکوں غازی ݙسیا جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے ہر کہیں جھولی بݨاؤ، ہر کہیں اپݨی کٹھی کرݨی ہوندی ہے۔ اے ذاکری نہیں ہوندی، دل دا درد ہوندے۔ 7000 بندہ، ݙیکھو میݙو یار، کربلا دے میدان اچ ایہو جیہاں آیا، جنہیں کوں غازی ݙٹھا، رووݨ لڳ ڳئے۔ حسین رنے، عباس قدماں تے متھا مار کے آہدے، کݙاہیں نہ روویں، کیوں روندیں؟ شبیر آہدے، روندا تاں ہاں، میݙا قاتل ہنائیں دے وچ اے۔ جیڑھے غازی دے مرید ٻیٹھے، مدینہ میں پہلے، جی بسم اللہ، بسم اللہ، میں پہلے آکھیا جھولی بݨاؤ، میݙا قاتل ہنائیں دے کٹھے۔ غازی دو ݙٹھا، شاہ جی قاتل دا ناں چایا۔ غازی مطمئن، روندا ہویا غازی گھر آئے، او اٹھی کھڑی ہے، جیکوں ٻانھیاں مصلے تے گھن ویندیاں ہن۔ عباس کݙاہیں نہ روویں، کیوں روندا ہے؟ سید آہدے، حسین آکھے جو میݙا قاتل کربلا آ ڳئے۔ میکوں ممبر دی قسم ہے، اٹھی کھڑی ہے، منہ چم کے آہدی ہے، جے تک توں جیندا ہیں، میݙی کائنات تے تک نہیں پوندی۔ صدقے میݙے پردے دا نک، بسم اللہ، بسم اللہ، ذاکری نہیں، دل دا درد۔ رنی سائݨ بھرا کوں سݙوایا، حسین آیا، زوار صاحب روندی کھڑی ہے، ڳل چم کے کھڑی آہدی ہے، میکوں پک تھی ڳئے، ہݨ نئیں بچدا۔ او مخدوم حسین بھرا اے، رو کے کھڑی آہدی ہے، میکوں غازی ݙسیا اے، وچ فوجاں دے ڳیا شمر کمینہ، تیݙے ویر دا قاتل ہے شمر کمینہ، ڳئی اے ماں زہرا فرمائے۔ رو کے ٻیٹھی آہدی ہے، کوئی سنگتی ہئی، او منگواویں ہا، ڳئی بھیݨ دا دل گھبرا۔ الحمدللہ۔ مالک پرسہ قبول فرماوے۔ بھیݨ آکھیا، بھرا سݨیا۔ اے رووݨ اپݨے وس نہیں ہوندا۔ گھروں ہر بندہ ٹردے، نیت ایہا ہوندی ہے، اوکوں مکاݨ ݙیوں جیڑھا بھڄدے گھوڑے توں لتھے۔ اتھاں خانگی آلا، جی بسم اللہ، اتھاں خانگی نہیں چلدی۔ اتھاں آن مٹی سارے سٹ کے توں ونڄ۔ اے شاہ جی اساں غلط آہدے ہیں جو ساݙی سݨدے نہیں۔ اساں منگدے نسے۔ نیت نال بندہ منگے نا، گزریاں یاد نہیں ݙیویندے۔ بازار کوفہ ہے، اکھیں توں نابینا ہے، پیسیں دی ڳنڈھڑی ہاں نال لئی ودے۔ دھی دے سر تے ہتھ رکھ کے پچھدا ودے، کوئی حکیم ہووے ہا جیڑھا میݙے اکھیں دا علاج کرے ہا۔ میݙا گھر ہے، ممبر دی قسم ہے، میݙا گھر ہے، میں مطمئن ہاں، جیڑھا میݙے اکھیں دا علاج کرے ہا۔ کوفی مونڈھا ہلا کے آہدے، جیندا رت کھڑا روندے، حکیم ٻہوں وݙا ہے۔ سارے ہائے کریسو تاں صلہ ملسی جی، بسم اللہ۔ آہدے کتھاں ونڄݨے تیں؟ رش ٻہوں وݙا ہے، کوفے دا شہر ہے۔ یار ݙیکھو، رش کیوں ہا؟ کت ڳالھوں رش ہا زوار صاحب؟ علی دیاں دھیاں واسطے کٹھے تھئن۔ کمینہ عورتاں، بدمعاش مرد۔ اے شیعہ روندے جو ودن، آہدن شیعہ روندن، ایں کیوں نہیں آہدے مر نہیں ویندے۔ اے آہدے جیندے نال کھڑیں نا، جیڑھا رت کھڑا روندے، حکیم ٻہوں وݙا ہے۔ آہدے قیدی آزاری، میکوں اکھیں گھن ݙے، میں جیڑھی دولت چاہی ودا تیکوں ݙیساں، میکوں اکھیں مل ونڄن۔ میݙے امام ݙٹھے، باقر، ساݙے دروازے توں خالی کوئی نہیں ڳیا، ایندے اکھیں تے ہتھ پھیر۔ میکوں ممبر دی قسم ہے، ایکوں دید زوار سے مل ڳئی ہے۔ اے آہدے جو منگݨی منگ۔ میݙا زخمی امام ݙیکھ کے آہدے، میں کیا منگاں، میݙا وطن تے رہ کوئی نہیں ڳیا۔ صدقے اڄ میݙا اکبر ہووے ہا، میݙا عباس ہووے ہا، میݙے کولوں کجھ نہیں بچ ڳئی وطن تے۔ جو منگݨی منگ۔ غریب آہدے ہک حسرت ہے، منت لا۔ کیڑھی حسرت؟ سید رو کے آہدے جلدی کر، اے بازار چھوڑ ݙے۔ اے نابینا آہدے بازار دی رونق ݙیکھݨ واسطے میں اکھیں منگن۔ میکوں ممبر دی قسم ہے، میݙا زخمی امام رو کے آہدے، جنہیں دے صدقے میں تیکوں اکھیں گھن ݙتن، انہیں دے سر تے چادراں کوئی نہیں۔ صدقے، صدقے عباس دی بھیݨ دے سر تے چادر۔ جی بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اتھائیں وین ڄاݨے یا علی۔ بس ختم، حسین مریج ڳئے۔ 11 دی سویر ناطق قرآن دے تفسیریں کوں رحل ملین۔ اتھائیں او غربت دا وین پڑھداں جیندے اتے مہر لڳی پئی ہے۔ او اللہ زندگی دراز کرے بشیر غمخوار دی۔ اوں ہک مسدس لکھی ہے، پڳ پیو دے بعد یتیمی دی، سجاد ٹھہا کے شام ٹرے۔ تاریخ اچ پڳ دا وزن وی ہے جیڑھی سید پا کے شام ٹرے۔ او لکھدے، کجھ ول ہن ڳل وچ ڈھیر جو ہئی، کجھ باقر چا کے شام ٹرے۔ ہک لاش دو ول ول ݙیہدا ہا جیڑھی نہ دفنا کے شام ٹرے۔ جیڑھی سمدی پیو دے سینے تے اوندے در لٹوا کے شام ٹرے۔ او لکھدے، کربل توں گھن کے شام تائیں ایں حد تئیں وقت ستیندا ڳئے، جیڑھا موہری اٹھ توں ٻال جھݨے، اوکوں پچھلا اٹھ لتڑیندا ڳئے۔ صدقے، صدقے، پچھلا اٹھ۔ آ کھڑے کوفے دے ٻاہروں قافلہ، عمر سعد آلے تے سارے لعنت کرو۔ اے آہدے، اڄ رات حسین دے سر دی حفاظت کوئی اینجھا بندہ منتخب کرو جیڑھا کر سڳدا ہووے۔ سارے حرامیں آکھے، خولی کوں سر ݙیو۔ جیڑھی خولی دے گھر آلی ہے، حسین دی مریدݨی ہے۔ اے مدینے ڳئی ہئی، سائݨ دی منت کیتی ہس، بی بی، میں وسدی آں، کݙاہیں میݙے گھر آؤسو؟ سائݨ 12 محرم دی رات دا کیتا ہا وعدہ۔ بی بی آہدی ہے، میں اکبر دی کرݨی ہے شادی، اگر اکبر میکوں امت پچݨ ݙتا، میں اکبر دی برات تیݙے گھر گھن آؤساں۔ جیڑھے حسین دے عزادار ٻیٹھے ہو، اڄ دی رات حسین آوݨا ہا۔ سر ݙتا خولی کوں، سارا ساݙی سانگ تے سوار۔ میݙا تہاݙے اتے سوال ہے، سانگ تے سوار۔ ٻیا آسرا حسین دا ہا کونا زوار صاحب، سانگ تے سوار۔ بھیݨیں ݙیہدیاں کھڑن، دھی ݙیہدی کھڑی ہے، جیڑھے رنگ نال ای سر چائے۔ ایݙو اے منظر ہے، ایݙو گھر دا کیڑھا منظر ہے؟ مومنہ مائی مصلے تے ٻیٹھی ہے، رو رو کے آہدی، اللہ شالا اکبر دی حیاتی ہووے۔ اڄاں میݙی سائݨ میݙے گھر نہیں آئی، ممبر دی قسم ہے ملنگ بابا۔ ایں جیڑھے طریقے نال سر سانگ توں لہائے، سانگ توں لہائے، دھی ݙیہدی کھڑی ہئی۔ ایں سر سانگ توں لہائے، 4 سالاں دی ٻچی جھولی بݨا کے آہدی ہے، وال چھوڑ اے حسین۔ سارے ویݨ کرو نا۔ رو رو کے آہدی ہے، حیا کر، تیکوں چاوݨ دا ݙا نہیں آندا، میکوں ݙے میݙے بابے دا سر، میں ڳالھیں کریندی ہاں۔ سر چا کے شاہ جی ٹر پئے، دروازے تے آئے، دق الباب کیتا، پردہ دار ایویں آئی ہے جیویں تسا پاݨی دوندے۔ سامݨے آ کھڑی، آہدی ہے، منت لا، کتھائیں حسین ہی ݙٹھائی؟ میکوں ممبر دی قسم ہے، جیویں جو ہتھیں دے نال سر پکڑی کھڑا ہا، حسین دی آواز آئی ہے، انتظار مکا، میں آیا کھڑاں۔ سارے ویݨ کرو نا، انتظار مکا، اندر آیا۔ اے ہتھ جوڑی کھڑاں، اے تاریخ دے لفظ ہن۔ شاہ جی آپوں پڑھاں، مجرم بݨاں۔ سر چا کے اندر آئے، اڳوں مئی ٹردی ودی ہے، پچھوں اے کمینہ ٹردا ودے۔ سوچیندا ودے جو سر کتھاں رکھاں، جو علی دا پتر ہے۔ اے اوں تنور دے قریب ہے، جتھاں تازیاں روٹیاں لڳیاں کھڑیاں ہن۔ میکوں ممبر دی قسم ہے، ڈھکݨ ہٹائے، ایں رکھیا نہیں، سر چھوڑ ݙتے۔ یا ہک بی بی the آواز آندی ہے، حیا کر، میں اوکھا پلیندی۔ صدقے، صدقے، بسم اللہ۔ اندر آیا، آہدے میکوں کھاݨا ݙے، جنگ فتح تھی ڳئی ہے، میکوں مبارکباد ݙے۔ مئی آہدی ہے، میکوں ݙسا، جنگ جو ہئی، اݙو کتنا ہن؟ تساں کتنا ہاوے؟ جھولی جوڑو نا، جھولی جوڑو۔ تساں کتنا ہاوے؟ آہدے اݙو 72، ساݙا 9 لکھ۔ مئی آہدی حیا نیوے آندا، 9 لکھ کیویں 72 دے نال لڑدے رہ ڳئے ہو؟ آہدے تیکوں پتہ نہیں، اوندا ہک بھرا ہا، او جیندے ناں عباس ہا، جیندی تݙ تے پردہ دار اڄ ہن، غازی دے لہݨ دے بعد چادراں لہہ ڳئے۔ اساں اجڑ ڳیاں ہیں، لٹ پئے ڳئی ہے۔